أزول فلاون صباح الخير فلاون الصحة العيد نون العيد تسعديث ثمر بواحد الجرينان داملان القديش المغربيه مازال تكمل اقلا يعني ذي لومبيونس العيد مازال مديني هكاكي غادي انا كي تمون الجزائر مازال القديش بوكدود يتكمل مي ازكى قد نسمك الجمعه 16 ذكميت يبدا تكراولا يا كينيا يقفدان اس 22 فرار خاصهما بدايه كان اس 16 فرار دي خراطات تبعتي تسينا كاين خيشله العيد ديك تاكيد ساعه لكو سبيسيال اللي قد نينيا يميدو سادي تكوني تنداغي دايرين وايتني دو سيرم وايتني د الفرحه غير تمورت نسن اكينا بنون تمورت نسن سيمان سن بعد مي قارن بلي كودي تفن تمورت الجزائر كدو داكي طوس يبرا طبل دكوامال دي حديثه قال بلي كدا كدو مقرون مقار الشانيس مقارا يعني يسميس يمي يصاوض هذه الصغير تسيق وراي خاصهما مشوار مازال غزيف انا ضح مازال غزيف يمكن تامون الجزائر تروح روف دلا سيرتي غير تيكدو ذاتي السنات غير تمورتي صحاني توفنن غير في زرفان بوم ذانا قدني غازكا بلا شك اكدو دي فادانا كي تيمي على في دو فوندرودي 16 الجماعه رقم 16 دونك بلا شك كذا انا كيت يدينا دفران يسني نقولها يكوزلن ذاك الوقيله ساكي عبد القادر بن صلاح سلوين دولا il va prononcer un discours important entre guillemets يعني زرارة اسكي صحة ولا يوزل ولدي انا قلت لكن وقيله بدوي يزمر هذا يروح كوران واليه باسكو لي زيفيرمون دي مول الجزائر ساكسيلير دي دقيقه غرثايض دي سوايع غرثايض لان انا عرض نسقرش الساكي ياك دير في كون الحرمه اذنا عرض ايوا الساكيس الفرح ذا مقان استرح ذا سماس عمر ترمولي مغري تغرا ترمليت يا سميك يا عمر صح العيديك ثلميرتيك اسلمك سليمان صح العيديك ولا تكتشيني صح العيد نسنوكي مراوي تاع دي سلن صح العيد نسنوكي تجزائريين سمثان ديك راه هذه تجميلتي لا فامي الفخر ديالهم كي مالوغوزمون عيد كي فاسيد دي الحزن فوالا تلميذ عمر يعطيك الصحه ما كنت كي نتراجعوا دياوض مسا عرب عزيا ديبيتي اونسيان ديبيتي لو كافا لا اف اس تفيث الكومبرمون داكي دي فرنسا وي داكي جاد الكومبرمون دانا كديك شمسيت مون الجزائر ماس مزيان مريان مضبان السنديكا سناباس تما كندير ديك شم ماس بخروف بالقاسم ناس الماد دي سداويت المولود معمر دي ثي زيوزو بلا شك كي دنا لي زيف الموسكسيون مون الجزائر وكثير دنيا ازكى دي فاو قدود ارثورا ودي تفن تمورت صعوز جون دام كانت دوله ترانزيسيون ديما كاين دول ديالوغ في دي ساوي قايد صلاح دا شو الصور بدويه دا شو الصور عبد القادر بن صلاح ما زال بلي كتقاموا من داون على الكونساي كونستيتيسيونيل يخمد ديال الفتوى عمر الزويره يسيك وما يناكي يعني قبل يومين كنا في العيد قاموا من داون على الكونساي كونستيتيسيونيل يخمد الفتوى دونك dont il a rapporté les élections, match annulé. Donc, ils ont fait le rapport des élections où il a été prononcé naïf كيس يبدو صراحه في فيري ولكن هذه البرونجمون دو موندا دو بن صلاح اسك شويك سي اونتي كونستيتيسيونيل ذا شو المعنى ينس ما نضرب لك يعني الموندا بن صلاح هذه يكفو لو 9 جويي دابا كتورط الفتوى المجلس الدستوري نزول فيك اونكور اون فوا سليمان وقبل كوماسي راولي وفد الجزائر دونك فغي غادي راه تجميل يويت مثلا السودانيين ينغا الحكومه العسكريه ça fait plus de 100 000 morts qui ont été bien sûr tués par des balles des militaires donc à Magaza Guinée donc الجزائر enfin on a la même convergence des luttes avec le Soudan Sarine Omar al-Bashir exercent des pouvoirs ça fait 30 ans à Guinée et donc il y aura le pouvoir militaire et il y aura les donc je me demande est-ce qu'on peut appeler une armée nationale populaire pour une armée extérieure chabines. Nous connaissons exactement, on est dans la même configuration. À Sagina, les civils, les Bouteflika. Ça a été un régime oligarque. Les donc, entre les Bouteflika, il y a les affairistes, bien sûr, c'est un groupe d'affairistes. Soit Guinée, bien sûr, on a annulé des élections pour le 18 avril.
يغال يخدم غير التمديد بوتفليقه يبغى يخدم ناثنا غيساد ديال ناثنا غيساد ديال اجمي داخل الزطا نيت ما prolonger le mandat يجينا c'est le quatrième en réalité, c'est anticonstitutionnel, bien sûr. Là, on se dirige, vers une occupation. C'est que dans le dictionnaire, qu'est-ce que c'est une occupation? Ça veut dire une action d'occuper un terrain, un lieu, une ville, un pays militairement. Ça veut dire, sous le régime Bouteflika, au moins il y a un peuple. Ça veut dire c'est un régime oligarque, dictatorial, au moins il y a un peuple. Tout là, on se dirige vers le hukm, où c'est le peuple. Ami. Parce que le peuple, il a rejeté les élections. Il a rejeté le gouvernement. Deux élections à Omar. 18 avril, 4 juillet. Il a rejeté les deux élections. Il a rejeté le Hukuma Guinée. Le Hukuma Guinée, j'ai assisté j'ai couvert une manif à Alger, où faire des jeunes. Je suis frappé par leur chant, leur slogan. قالناس حكومة العصابات، حكومة المونتاج، حكومة الإرهابية، حكومة البريكولاج. هكي اسمه. هكاس بسماو، صافي ديال الحكومة جينا ماشي الحكومة الشاب، الحكومة السن ماشي الحكومة الشاب. والحكومة جين عسكري الشاب ديال الجزائر يقال الشاب الجيش خاوة وما بصح ماشي هذيك لاجنت ميليتير كينا يبغى ناس برولونجي. قال ذلك الدولة مدنية ماشي الدولة مدنية ماشي عسكرية. وبنصلحها كينا وبلا ما نناد باللي elle a été rejetée dès le départ depuis son installation وتيفغى الشعب الجزائر. يسالي ديفان كانت عمر قال وقيل لي يرى ان ديسكور امبورطون بور لو شيف دو ليتا. يقال ان في خلال الترجمه خلال الساعات القادمه سيكون هناك خطاب هام لرئيس الدوله عبد القادر بن صلاح. ما على بالناش واش من خطاب هام وزرانا دا شراغي ديني اي نفغا اختي ديني وقنا اختي دينين نكونين نفغا ديني روحا جوستومون عمر سقسي داكيني اشو غير سي برونجيو سقاموا من الدوله على الكونسيل كونستيتيونيل بن صلاح ما زابليكس داخل لا كونستيتيسيون ils ont consommé tous les articles وفين تاكل فتوى كاع الى الدروا دو ريستي جوسكا يعني على مثلا ليليكسيون دا نوفو بريزيدون دو لا ريبوبليك سور كال باز كسقسا عطاش لي زافوكا ني كوشي الفتوى كاع ني لارتيكل 103 ني لارتيكل 104 ني لارتيكل 102 ils ont خيقن ديوت الحاجه اس برونجي شي اللي معناه شي الطفل ما زرب ليك لو بوبل اللي زاروجتي كاتيغوريكمون. فيران سليمان خاطر يكون افيرير فوس قامويا كينا ادونك يزس. Si vous voulez, je ne suis pas constitutionnaliste, mais mon interprétation politique de la chose, c'est que en fait, le 9 juillet, dans les élections, maintenant, n'auront pas lieu. D'ailleurs, c'est-à-dire en fait, ont été annulés parce qu'il n'y a que deux dossiers. Rapporté, il n'y a même pas annulé, c'est le rapport. Donc, mais c'est dans le cadre ils vont rapporter dans un délai. Les élections, impossible. Il y aura le peuple toujours, mais jamais de la vie. Les élections à Slimane, c'est le propre du peuple. Ce n'est pas le propre de la SABET. Parce que nous tenons, ou sinon les élections. Et pour une fois, le peuple, voilà, donc les élections guinéennes viennent sur la chissante. Nous n'avons pas de les élections guinéennes. Nous n'avons pas ils ont mis sur le mois de Ramadan. Ils ont mis sur le mois de Ramadan. Finalement, le bilan pour le Ramadan, c'est un bilan positif. Ah oui, bien sûr. Tout le dernier, 10 sur 10. Voilà. Tout le dernier, ils vont miser sur la chaleur à Nvedou. خاطر تولا ماذا قال برولونجي تد اسينا في يمين كلي نستوفع ني سوق جوني راس كشتو عرض نك استوفع نكوني ضزغ نهار رمضان وانت خيرارك بريده كين والله بروف رمضان شو كثر ولا رمضان en fait ça a été magnifique même si la ramadan c'est dans la tête c'est dans la tête c'est dans la tête qu'il y a une pancarte qui m'a été partagée par quelqu'un c'est qu'il y a une pancarte je suis malade de l'Algérie comme quelqu'un qui est malade des poumons. Donc, nous connaissons le nord de l'Algérie. Donc, si vous voulez que je revienne sur l'enjeu de ce prolongement, bien sûr, c'est de l'égalisme forcé.
Parce que là, on va vers un légalisme forcé. Tu veux faire la Constitution à partir du 9 février. À partir du 9 juillet. Parce que le mandat de Salah, il ira jusqu'au 9 juillet. Exactement. À partir de là, soit l'armée décrète un état d'exception, mais qu'elle ne pourra pas, bien sûr. Il n'y a pas de. Ou le chef à s'appliquer un état d'exception. Sinon, ils vont prolonger le mandat d'Ibn Salah. Ça, il a été prolongé selon le Conseil constitutionnel. On dirait que c'est le Conseil d'Ibn Salah. Adini est prolongé. C'est des hypothèses. Il couvre le pouvoir militaire. Parce qu'en réalité, ce qui se passe, on a prolongé le mandat Guinée. Le mandat va être prolongé. De fait, c'est le gouvernement qui va être prolongé. Dans le gouvernement, il a un Gaïd Salah, vice-ministre de la Défense, sans ministre de la Défense. En réalité, vice-ministre de la Défense, juge, chef des armées, chef d'état-major et constitutionnaliste, j'en passe. Donc, le gouvernement c'est que Ben Salah il y a une dissolution du gouvernement qui va arriver à son terme. Et le gouvernement de Spectre Omar, regarde, il a été nommé par l'ex-président. Il a été nommé par l'ex-président, mais personne ne pourra le c'est un gouvernement de gestion d'affaires. Oui, gestion d'affaires, de transition. Sauf que la transition est guinéenne. Donc nous ils veulent se maintenir, mais derrière tout ça, c'est Gaïd Salah. C'est Gaïd Salah qui veut se maintenir, c'est le pouvoir militaire qui veut se maintenir derrière ce gouvernement de fantôme. Tu vois le scénario possible de 9 juillet, Omar. Ça y est, le scénario le plus possible. Ben Salah يبان يعني هذه كمية يعني c'est la force. C'est quoi ça? C'est la force, bien sûr. 9 juillet, ça y est, faut ما اللي بغى يساعد 90 يوم كان هذا يروح. تيخدم بالفتوى. الفتوى الكونسيل كونستيتيسيونيل زاب لك d'abord le président du conseil constitutionnel il est illégitime. Il a été nommé parce qu'il était membre داخل كمال فنيش. كمال فنيش. Mais nous le scénario, moi je pense qu'ils vont prolonger le mandat de Ben Salah. Ils ne peuvent pas se retrouver sans personne, sans chef d'État comme ça de jour au lendemain, parce que ça leur permet d'un scénario parce que entre-temps, le dialogue, mais il n'y aura rien. Il n'y aura ni dialogue, ni imrtafen. Tout va être rejeté par le peuple algérien. Le peuple algérien, il y a la constitution il rejette la transition. Il y a que la transition, c'est un risque. Il y a dans le cadre des élections, or que le peuple est Eh bien, parce qu'en fait, la seule chose ouvrière là, c'est la transition. Parce que la transition, par définition, la transition, on passe à autre chose. d'une étape à une autre, mais il n'y aura rien du tout. تلمير عمر يحق دينا ذاك بلاطون ثورة كان مساء أعراض عزية أونسيان ديبيتي مساء أعراض عزية الزول تلمير صح العيديك تعطيك تفك الكومبرمون زول فلاون زول فلاش زولي ويدوك تيري دي توالين المغاربية كثرة صح العيديك سليمان صح العيديك صح العيد ديال ويد ايدي توالين ديال تيري دي توالين كثرة تزرارت المغاربية تنمرت إلى انفيتاسيون تنمرت مساء أعراض عزية شوف غير تمسلي مساء عمر غف الفتوى يخدم الوسقه محمد دابومينا قبل العيد لا كونسيل كونستيتيسيونيل الناس الى برولونجي الموندا بن صالح نزرا مسعر فازي الموندا يكون 9 جويليه سور كال باز توفنا الفتوى كي ما زاب لك كاتورا كونسومينك لي زارتيكل اللي داخل لا كونستيتيسيون تصدق قالتورا نوال فارا اي لا كونستيتيسيون تقول دي قيموانا ويستخدم لا كونستيتيسيون دي مومون كان يكمي 9 جويليه كيتسميتها كانت يغيد يساليتورا لكن بن صالح il va prononcer il y a دقائق يدونا شويه un discours important dans la chadie. C'est le fanard de الفتوى constitutionnelle.
une fatwa constitutionnelle, يعني jamais زرعت. Vous savez, c'est des génies sataniques. ما هي الشيطانيت les génies يعني c'est machiavélique شغل لما جي يعرفون الفتوى constitutionnelle. ايش يرفض سليمان مقفل يعني هذا نفذو بغا كانت تمثيل كرا يعني غير قرحن يعني بعد الموت l'assassinat d'une manière peut-être directe ou indirecte دكتور فخار وقبل انت جان يموت محمد تملت الحبس للجزائر الساقي العرم قران يثمرت الجزائر باش كنا تجن يون محبوس ان بريزوني بوليتيك تجن اذي يمث ذي الحبس خاطر يخدم لا غريف دو لا فان خاطر امن تاغم محمد تملت لا نوياض ونسلام وتمتثنا وياض خاطر لا غريف دو لا فان الى قد زرن وذي حكم انت مورتنا غير القيمه لا غريف دو لا فان سي لو ديرني كومبا يكزمر ان اتر هيومان يخدم كونتر اون ديكتاتور لو ديرني كومبا لو كومبا ultime يكزمر ان اتر هيومان يخدم كونتر لا ديكتاتور سي بيان لا غريف دو لا فان خاطر غادي لي سابارير باسكو داخي كيميا اسمح لي خاطر جي توني خاطر سي تري امبورطون في لا داكور خاطر في البريزون ان اوماج فوالا دونك كيما نمسي فلاس يا با دونك تهضر في الموندا دو بن صالح بن صالح n'a pas mandat il n'a aucun mandat فهمت il est président par intérim هذه يكفو شغل ناس le 9 juillet. Et à partir du 9 juillet, Ankhim, dans un travail, il ne fait complètement de la Constitution. Fond de la Constitution. Ashura, où je mène à organiser les élections, où خاطر ولا شو كنت d'organiser واحد سنة de Fanny Manson, où Fanny Manson الشعب في الجهة, le pouvoir في الجهة. Gaïd Salah aujourd'hui, qui est le pouvoir réel. Le quand il sera des chab, le quand il est de bonne foi. Je doute de la foi de Gaïd Salah. Le quand il est de bonne foi. S'il y a un, au lieu de tabac l'article 102, il y a l'article les articles 7 et 8. 7 et 8. C'était vraiment un truc de. Où la transition, un chourab. Le quand il dit, il faut qu'il t'adresse la transition. Le quand il dit la transition, زمان بالليل وتشوفنا لك مخنسن Gaïd Salah يبغى يخدم يوث الحاجة sauver le système. Il ne veut pas sauver l'Algérie. خاطر ما يسوفي السيستم يبغى هذه يسوفي مانيس لا غني. Donc aujourd'hui نخشم dans un processus يديك الجزائر تفاق سي لا كونستيتيسيون يديك الجزائر تفاق وساعد شو القانون يجزمان سوسا يصلحوا ثمورث il y a que le peuple. Il fera un référendum. Le référendum a été donné plusieurs fois chaque vendredi. Il suffit d'écouter ce peuple-là. Il a demandé la dernière fois, il voulait le débat, il voulait le dialogue. Mais le dialogue entre qui et qui? Ben Salah يخدم الديالوج avec الشعب. Il est qui Ben Salah? Il n'est rien du tout. Il n'est rien du tout. Il fait l'intérim parce que la situation qui peut être l'intérim. Le prolongement, il y a توا غيتم قرحت. خاطر الديالوج يساويت الديالوج ندوك حاجه العايم مي الديالوج هذيك بن صالح هذيك بن دوي تاكي تساواغي البرولونجمون يكي تساواغي ني با اون سوليسيون لو برولونجمون ني با اون سوليسيون لو كان بغا ندافع لا سوليسيون يثمرتنا الجزائر اشو تساوى لنا راه فانا ندير كاز نتلاوين ديال لا ريفوليسيون سوفغ ديال كاز نتلاوين اشو تسوفغنا راه باغ اكزومبل ان غوفرنمون دو ترانزيسيون اشو تسوفغنا راه اون بريزيدونس كوليجيال الشغل تساوى لنا راه غيون ان دي زونسيان اسيدي هذه سلحوا هذه طفل الجزائر خدمت اسمي ساوني بوضياف الله يرحمه يا خدمت يزون يو ليدي دو كري لو اتش سي او شغل تخدمنا راه اون بريزيدونس كوليجيال لا بريزيدونس كوليجيال تخدم غوفرنمون ترانزيسيون اي سينا كينا تفدوا لا ترانزيسيون من نتنيو فغانا نروح نفير لا ترانزيسيون مي سورون اوبليجي نروح نفير لا ترانزيسيون Gaïd Salah est en train de perdre du temps et tout ce temps qu'il est en train de perdre, c'est un temps précieux, aussi bien pour le peuple algérien, que pour l'économie algérienne, que pour la société algérienne tout entière. C'est que الشعب الجزائر توالي انت خاطر الجزائر ماشي واحد سي ثلاثه الدنيا سليمان دوار نتاس تمورا دوار نتاس دي تاس تمورا توالت là en termes de géopolitique. Qu'est-ce qui se passe en Libye? Qu'est-ce qui se passe en Tunisie? Qu'est-ce qui se passe au Maroc? Qu'est-ce qui se passe au sein du Soudan? Et c'est condamnable
J'espère que notre armée ne va pas arriver à ce stade-là. C'est condamnable. Un général qui n'a jamais été à l'école, c'était le chef de milice, Lidjan Djaoui. Il n'aura plus de 300 et quelques. Voilà. Vous voyez? Donc, j'espère. Et ça, il a été soutenu par l'Arabie Saoudite. Il a été soutenu par les Émirats. Ce sont les émissaires qui sont l'Europe. Financier. كتكاس السلاح تزنو زياس السلاح باش هذا ديال l'Afrique. Une fois que la guerre est finie, l'Europe va venir pour investir et bien sûr, il va s'enrichir à partir de nos richesses. C'est ce qu'il a fait en Libye, c'est ce qu'il va faire en Syrie, c'est ce qu'il a fait en Irak. C'est ce qu'il a fait en Irak. La guerre, ils sont en train de s'enrichir sur le dos les peuples agués. Au moment où les peuples agués sont هو النوضه اللي حالتها على كل حال دايني خاطريني قدران ديال السودان سي اون غروند لوسون مخالف يعني كيف نقولوا دكتور للجزيره السودان Vous savez, les généraux, ils sont presque les mêmes. Hein? La même, mais ils sont du même ADN. La junte militaire partout. Ce qui est la junte militaire, elle n'a pas fait du sang. Il n'y a pas un exemple. Il n'y a pas un pays, un exemple de la junte militaire qui n'a pas fait du sang. 90. Quand les chars ont envahi Alger, voilà. C'était pas loin. C'était pas loin. 89, c'est pas loin. Donc aujourd'hui, heureusement que l'armée populaire au Saoudat, je ne crois pas. D'abord, il y a eu des engagements qui ont été pris dans ce sens. J'espère qu'ils vont être respectés. J'espère que les engagements de Gaïd Salah Nouyad seront au moins de ce côté-là. C'est un général هذه عاصف كازيان هذه عاصف ثمور هذه عاصف كل تشزلنا لي من الجزائريين ça c'est واقي هذا تيدشمنا l'histoire au lieu de farcer l'histoire en faisant de la politique اخر هذه خدمه ياكي وكاين هذه يكشم قمزورو يتمرتنا الجزائر داوي العالم ما عرف عزيك شمد ينا سيدي زوماس مزيان مريان syndicaliste سنابست ريسبونسابل سينديكال سنابست ماس مزيان مريان الزول تلميرت صح العيديك أزولة سليمان صحة ليك وصحة ليك وصحة العيد وكذلك كذان المغاربية. تلميرت مس مزيان مريان يعطيك الصحة هذا في ذاك نسلو خبارك دي فانتورا كان واقيلا بن صلاح il va prononcer un discours important دي ساعتين دي الدول على حسابك شو كزمالات ديال ولد ديسكور كان بن عبد القادر بن صلاح على فاي دو 16e vendredi. تنمير الرسالة ديالي زاوية نورجع اشني ولا نبليو ديالنا روحنا الفراني رجعنا من الكونسي كونستيتيسيونال نتاي حياة جديدة إذا الجوهري إذا الشعب الجزائري في فرنسا اللي تشيلي تاع الفراني لما أنا نرجع تفن في لا كونستيتيسيون لا كونستيتيسيون غاية دينيرو صالح شو جنبس La Constitution, la reliée, c'est la vocation de l'Union. Donc, صراحة وزرينا نوضعنا الكل الشعب الجزائري جربها كلها الأوبينيون انترناسيونال جربها كلها معنا نغني نتلاعبن بلي نحنا نطوف ديال لا كونستيتيسيون بس مزال مريان كنعاود لكن السوين وثبتنا لا ريجي باسكو التليفون الهارو يقريز الاخوه في لا ريجي يعاودوا يتصلوا بك تلمير ثامس مزال مريان كنعاود نرد قال عمر يعني قبل ان نغالم دكوينا مزال مريان نادو ومثنا 4 زير يعني ولا سوازاليس ذاك كنتورا ويجي فوالا دار بحال الوقت وكنساعدني هذا بلون بيتيتر سانا بلون بي يمسلي دار بقايد صلاح مرد بغي لارمي تي غادي يديس بوكدود وكتوري غادي نتنا يديس بوكدود خاصو ما مازال قجرت ذا قجر ذا لم كتوار تورا لو سيناريو بوسيبل يتمون الجزائر زرد الشاكي دينيا لا الحويه نتني لا تظن نكون نتصاص نخدم لا مي الوقت اللي يحوذ يعني الوقت اللي يحوذ نكوني ساعه الوقت نكوني ونسعيها لي زافير ونسعى حونا ونسعى لي كونطراك دي سوسيتي اترونجير واش جون ساعه نكوني ساعه الوقت ذاتنا نكوني صافي 57 يا كينا كميس نتفري ديك السن قراستي خرثاخ روحهم جفتاع فكتا غير داياكي فكتا غير شويه لاتنا فكتا ثمورتا كات تنسقم وين نكوني ترى نسعى الوقت 57 كنت نتراجو
انا كوني ونصوتي خير على ولا نفذونا الى ناثني لا رمضان هذا الحق الشتوى نكون داك نقيم وين يجينا ذي روح نكون اقوياء. Le peuple est déterminé à jamais de mener cette révolution jusqu'au bout. Pacifique. Pacifique. Jusque-là, il est pacifique, le peuple de l'armée. Il y a des provoqués à cause de la police, mais le peuple, il est resté pour le moment uni et pacifique. Mais je vais vous dire que c'est que le وقت جينا لا تعبرنا النون هذو غنا وقعنا ما كليتي الشفايتين مواندو يحيى سيقا السيق نثني يخط الشفايت نثني يرزن ومن بعد ديك الشمر داخل يوقع داخل اكزاكتومون هذو غالون تيمشو نثني تيفرفودنا كي تخدمنا كاكينا وغنا وقع ديك السنت باسكو نكوني لو بوبل il est intelligent a su jusque-là. Le معلش ثم أثنتورة تفن مونوبول. تفن مونوبول مساعدة البوبل. Mais il n'y a pas de légitimité. C'est pour ça que nous nous dirigeons vers une occupation. Une occupation. Une occupation, ça veut dire c'est une armée qui occupe un pays. رقم كان نقول باسكو وايد مزيان مريان نبروفيتي ديكس قبل هذيك زموال باسكو ثنا السيك واقعين ساعه بروبليم تليفونيك ماس مزيان مريان السلطيه داز زول فلاك كي تيكلت نيض الزول في الاول الزول المرة اكاكيل ها الصوت يتصوت بيان سيليك ودي تصوت بيان نياك بن صالح ابارامون غادي يهضر واقيلا فير ان ديسكور اونتر كيمي امبورطون اش يكزم ديري الديسكور هكا على في دو 16 فوندروتي امبورطون كدينير نرجع اشاره دينيه اسمي لو كونساي كونستيتيسيونيل يخدم سا برولونجمون يبان شيمي نهني وكذا بيان تخلانا شي يخدمان صارا ادسنا نو كاين خدمان باللي صروحوا الناس من داوس على كونستيتيسيون نتايحاز الكذب لا ليكتور خدمان لا ليكتور يفغان في اللسن ماشي لا ليكتور كي تخدم اسمي روح انا الاولى نهضر مع 103 لارتيكل 103 يقبان اش راه خدمان ذا شو تيقال لارتيكل 103 خاطر مقار يقراك ما تروح هذا دوزيام تور ما الا يون يهلكنا غيموت لي زيليكسيون سون روبورتي خدمنا انه منقار اون ليكتور ايمانسان باللي مثلا ونزمير انا نوع لي زيليكسيون دونك يصيروا روبورتي دوزيام فوا دونك باش انا ديني يدير ديسكور بوساكي ما يخدميتين il va convoquer le corps électoral pour une deuxième fois et il va convoquer, ils vont indiquer les dates des futures élections présidentielles. لما وكون يخدم الشعب سي الجهه هذا هو سي الجهه النظام الشعب كي قارت روح امور كليه هذا بنو الجزائر فاش ضيت الشعب il veut sauver l'Algérie le pouvoir central et en particulier le régime militaire il veut sauver le régime ذاتيا تمليلين وزمير تارو كذمليلنت وزمير انت راه غادا سنتغريزات دوكلن خاطر كانوا من قارصون ديامترالمون اوبوزي جالسين 180 درجه دونك كيفان تورا الحراك هذه يكمل وزكا هذه يكمل خاطر تيني سيفرات سنازن باللي اسمي دفغنس القصرى اسمي بروبليم تاع 17 مليون 20 مليون لو بوفوار بانيكي مي بانيكي ورزرا شاخذين ادمدوا الروان سال لي دوسيي الحبس الى اخره لو كانت سوسم سيفراتها الغرقت سيبورا انه غالاي ديكتاتور فيروس كثر كنا كوينا يشتورا دونك ازكا يتشخص الكسرى اكن لي فوندرو ديال النظام ادفغ ناس سنعتنا باللي الجزائر يغشغبن ماشي زي النظام يغشغبن خاطر يتساقى بدل بدل شي مو بدل زينا يصوفين الجزائر زينا يصوفين تزمسا وزينا يصوفين الجزائر وزكا زينا يدفكن الخدمه زينا ديرن الثقه زينا ديرن ليسبوار لي زالجيريان زا بدلاتي ديرن ماشي زا كمل استخنانا شي نكوايكن لا سي 62 ارسا دونك على حسابك الديسكور هكا هادي فكاهات بن صالح ثم ديتاكيا ولاش كرا جديده كتناض يزما دي كونفوكي لو كور الكتورال ممكن هذا الدنيا باللي كاد يروح باسكو ثاني واقي فادو ولا ماس مزيان مريم واقي يزما ديميسيونين غادي يروح مام حكومه البدوي فادو فراس بالك بدوي الفا ديميسيوني انا كيت ما هذيك هذه غير الشغيه كي خاصو مات افيك ان بورسونتاج مزيان باسكو لو 9 جويي سي تا واقي تم قرحات غنفراو كي لا كونستيتيسيون فيش كنترن دوا كي اذا غفلاش باسكو
اما مزيان مرياني ممكن هذا ديري وجديد لكن فوالا كنحبسها ناقص ديال الكتب في الكتب تيكركس في تكركس وشكرا ماشي اللي نكيني غادي حبسها وشكرا غادي يروح خاطر اسنا كنوزلن الطبقان الارتيكل 102 باش نصوفي لو ريجيم ماشي باش نصوفي الجزائر لو كان زيد هنا نسان الجزائر اللي شغلن باللي هذا يبون ولي تروح على 102 هذا يروح ديريكت على ترانزيسيون خاطر الشعب يبغى لا ترانزيسيون يبغى نبدل اسمو لنا لابليكاسيون دو l'article 102 فين يبان باللي ils n'ont pas la volonté politique de céder, ils n'ont pas la volonté politique de changer de régime, mais uniquement pour sauver le régime politique qui كان يزوراني سداش ميد البوسيمون انترسا دونك التيليرا تاعي في حين ما نرجع غادي يروح في حين اتسلاتي السنات من النتيج وتيدناول القضيه ماشي للكركازل خاص يروح هاد سواير ما نكمل دون لا كونتينيتي دو بوليتيك انا وضع لا ميم كاتاستروف وغور نبوض وكاملين نظام ذاكي يتلاقى مبدل ذاكي يتلاقى شونجمون راديكال افيك لونسيان ريجيم pour mettre les jalons pour une nouvelle république. Mais c'est la قضية الكركازل mais قضية les lois et l'application de ces lois sans interférence des sphères occultes, sans interférence de la sphère militaire, sans l'interférence d'une sphère anticonstitutionnelle. Je dis qu'elle est sauvée de l'Algérie, mais si tu as la Sénégal. ولكن اختار لكن هو يظل القرار يسجل سواء دورنا دوغاين على الطابل باش درنا اللي طلبوا فلول. وكان سي ثمانية نظام مزيان مريا سي كو كوموندمون ميليتير انت هذيك تفن تسوى هذه الشبان تاكيا انت كتفن سيني مدني ما هي حاجه سهله نروح نبدو ياك بن صلاح نروح دقيقه ماشى الكوموندمون ميليتير انت تفن خاطر ما كاين يومين كي قال صلاح ان طفل دون الكادر دي زيليكسيون لا ترانزيسيون سيتي ريسك يثمر الجزائر ما هذا حتى هو لي زاني 90 دوا كذا ما عبرك لنا سبوسيكي تورا اغفل ماشي دي بن صلاح انا بتويز زعما نروح الميسي الكوموندمون ميليتير كي ديتيان le pouvoir réel du monde algérien. Il détient le pouvoir et il maintient Ben Salah, il maintient la continuité avec le c'est pour sauver le régime. C'est pour maintenir le régime en place et que l'institution de RSA. Sur un qui parle la transition de Sawarid, ou qui a comparé l'incomparable. خطر ما في مقلل ما تقارن غير deux situations, il تفهم la compatibilité. Est-ce qu'on peut comparer? Est-ce qu'on peut trouver un phénomène rare, logiquement, scientifiquement, un isomorphisme, les situations. La situation où il est en 90, il a la violence, il a la la situation peut se dire, dans un mouvement, une révolution pacifique avec un objectif clair, changement de cap, changement de régime. Donc la transition n'est pas un danger pour l'Algérie. La transition, c'est un danger pour le régime politique en place et non pas pour l'Algérie. Donc c'est pour gagner du temps. Éventuellement, Béchar va fléchir le mouvement pour récupérer la situation. Chiche, mais là, la transition, c'est un danger. Qu'on ouvre le débat, qu'on ouvre la télévision nationale au débat contradictoire, c'est le danger de la transition. Mais le danger, tout le monde est nationaliste, mais c'est le contraire. La transition, c'est la sauvegarde de l'Algérie. Et la transition, elle se fournit الجزائر اديكسل الحكم امس باطلين الا الجري فاسنسن اديوغا الشعب اديوغا الولا الشعب اديوغا الشعب ما يهضروا لي تسقى ادي للشعب ما يهضروا لي تروح على الحبس ما يهضروا لي تسبت 3000 الحبس لا جورون بيوز بونسي الدكتور فخارف لا سي فورمي يمثل pour que jamais plus ça on doit avoir une nouvelle Algérie pour arriver à une nouvelle Algérie on a besoin d'une transition يطلقت سوازاليس قبل ما كليب بيرا غماس مزيان مريان يعني على الديالوج اذا شو لافينيريك ساعات الديالوج يغاردي يساوي كاي تصالح وما يناقي ما زاب لك سي تما الحراكه كيا ويسعى لي ديليغي يقراي اثي مثلنا ديالوجين هذاني جينيس بوساكين انستيتيوشن ميليتير تيلي اون بوزيسيون دو فورس بور ريكوبيري هذا الموفمون ياكيا لي بارتي بوليتيك ناي سيرتي ناي كوفرن سيرتي ديالنا كيد باي كلاش مش فاهمنا راه ثورة السقسي ذا شو
لافونير الديالوغ كاع غادي يساوي بن صلاح زمانه اسميس قايد صلاح زمانه غيا ولا كونفيرونس ناسيونال سينا كنا نروح لي زيليكسيون ذا مكا يدو الديالوغ وي قال الديالوغ وجدود ذا شو طريقه بوفري ذا شو تمولينيس ذا شو اللي غارونتي يا تيل دي غارونتي ما قلتش هذاك الديالوغ كاع طبعا سيد زواروس الميل الديالوغ بيلاترال امنا باين نشارك en 2011 في لا كونستيتيسيون غاز بن صلاح اللي لي بريزيدونسي تيخدمن وين هذه الحاجه il y aura un dialogue bilatéral entre les associations, les syndicats, les partis politiques. En bas, il va y avoir un résumé de toutes les situations. Il va prendre du temps. خاطر مهني غرقا امشى غرقا تسويت امشى غرقا لا كريز دونك تروحونا لا سنشتا مثلا لا كونفيرونس ناسيونال مساولن دابا غنميدينا يتقد تبان التمثال سنة غير نبغى نروح وقيل نهيدنا وسنة غير نبغى نروح وتروح على كان لا كونفيرونس باش تغلق انا كي شنو هو مي الافونس يتقد نظهر باللي c'est une transition qui va déboucher sur une nouvelle république oui mais إلا تروح باش ازونتيرينين في لا كونفيرونس كاينين زي لا كونفيرونس ديال سميت في الراي باللي غنكمل لك كان لا نخدم لي بريزيدونسيال والاستلالة والشتا نكفو ذاك والله نكفو سوا والو بعد هذه هادي مسكواسين هادو غالنا ميتخنانا سينسن لا كونفيرونس وسوفو غيرها فلا تنساش يعني تمقرض مليح اجدول دي فغان سابرين يفغان دون فاسون سبونتاني السوفريتي ديال البطل السوفريتي ديال 100 شهور راني ولاونا الغاشين عمران حقرانيت دونك فغان سابرين ماشي ذاك بالي اللي دي السوفران ماشي لاسوسياسيون ماشي للسنديكا انشتا يوار الحال باش غادا فوق المدبريس تورا يفضل السواد tous les mouvements qui ont abouti à des solutions qui atteignent leur objectif c'est un leader c'est un groupe de leaders تورا يتقى نخمم امك يتقى يقبلوا جدود انواع الا الزدقان انواع الا نوريت كان اللي دخلنا السين وذهبوا يعداد اكل هذه اللي زادسن هذه اللي ان جروب ماشي يون ماشي سين ان جروب خاص يغلط يون هذه اللي وياهم اوريزونتالمون يتقدنا فوق هذاك باش نروح عرزات من نوع مدن فراغ الشتاء يتقد نخمم يتقد نخدم في دروت قبل وفرين اكنا تدو يجلس اكنا الزرس انا راه روحن فوا بار فوا خاطر تورا وكازي فوين ودر القرار ودر البويالا البويد وش لنا ذي روح سايب بوتفلقا الحبس وش لنا ذي روح توفيق وش لنا ذي روح ترتقى الحبس وش لنا نولي لنا ساكيا موندا انشتاين الكل يربحي سيدو بدود دي فوق سابرين يتقى يكمل باش يكمل يتقى النظام ابي نظام هذه لين يغاش يسلسس اي الدنيا يفس ادير لا كونفيونس باش غادي يكمل لك النوخ اللي خلاها خاطر شيمين لاش واش دوك للشعب الجزائر الكبرين خاطر هي والبوا هذا هو يقلال رخصي للجزائريين الكلين واجي هذا هو يكون هذيك الشيء مقارنه خاطر ولي باسي ترافيرسي بار ديفيرونت كورون ايديولوجيك يكون هذا يروح هذه شكل طاغي فا افونتاجي اون ايديولوجي او ديتريمون دي زوت اخلاقي ديزبالا غيارض خاطر امكان الرزق قبرين الدنيا دس السكل كلاخ السنين داير وقال يخدم كودلاغ الدنيا دس الزمان هذا يرز الموما اذا نشتغل جان اون دوا اتر سوليدار اون دوا اتر كونسيون اي فريمون تري فيجيلون pour tracer une feuille de route et réfléchir comment arriver que sincèrement la route abril elle soit nous كذا يهضر السيسميس اني ابريل وليت تقعد على شي وليت تقعد على خاطر الرقيق تقعد لنا الخداع تقعد وين هاد يسد في غدا في خداع يتقى نخمم ميك ادفع 10 20 مي اسن نخدم تسقاموس اثني تاسان سوا شو نخدم باش نروح عرزات خاطر من نغا كل وكالاكي يدور ماشي رزقا درتي فراس كل وكالاكي زمرنا نروح انا سايل مقرن هذه صار ربي يعطيك الصحة ماس مزيان مريال ريسبونسابل السانديكا نسنا باست لينا سريد سيدي زوز وتلميرتيك ثم قرحات في مولين يعطيك الصحة ماس عمر معاك ويسي هيك كي نديرو مثلا مزيان لا ترانزيسيون سي امبيراتيف سي فوندامونتال يوكني تنفاسي الشده هيك C'est le poumon de la révolution, hein, donc sans transition, il n'y aura rien, il y aura ce pouvoir. Soit c'est la transition, donc il y aura, qui est donné maintenant à téléphone, s'il n'y aura pas de transition, on est mort.
Ça veut dire on va vers un régime plus que totalitaire. Donc il y aura des répressions des libertés, il n'y aura plus rien. Ça veut dire c'est le chaos, l'apocalypse. Voilà. 20 millions, plus de 20 millions de Gvardens, et des Sfaran, chaque Jum'a ou chaque mardi, les étudiants. Il y a de la répression, il y a des morts dans les caves de la mort de ce pouvoir. Je connais la révolution. نفس l'oxygène هذا تنتخلص donc il faut continuer. L'oxygène Il faut continuer la mobilisation. Ah oui, la mobilisation, c'est notre sauvegarde, c'est notre oxygène. مساء عرب عزيز كنكمل يند اول شويه زاليس مزيان مريان الا كنتي كيتيكال كاس يخدمن وين بلي الديسكو ديف قطر كيدير في 8 اورار الجيريان دونك il va convoquer le correctorat pour une deuxième fois il y aura pas جديد الناس بداك هذه الثقه ميراكل كيقدر يكتب انا ارجو على كل حال صح العزيز مزيان يزرع effectivement Ben Salah ne va pas annoncer un miracle. C'est à Déchisade d'y annoncer. Il n'a même pas le pouvoir d'annoncer quoi que ce soit. Il faut être naïf pour croire que Ben Salah va annoncer un changement radical du jour au lendemain. Elle c'est 76 74 elle a dit la Hkoum. Juste avant le 19 février, le 5e mandat de Bouteflika va sauver l'Algérie. Ouais. Du haut du perchoir du Sénat, aujourd'hui, Ben Salah, elle a dit oui, une solution. Il n'a pas de solution. Le seul qui a des solutions et qui veut partir, c'est bien Gaïd Salah. Moi, Bedoui, Gaïd Salah, Ben Salah, ne sont que c'est des fonctionnaires au service de Gaïd Salah. Rien de plus. Je l'ai mis quelque part, le seul dialogue qui va aboutir réellement à la Deuxième République, c'est le dialogue entre la Révolution et l'armée. Et je dis le commandement militaire. Si on veut, il y a des camarades qui n'aiment que l'armée constitutionnellement. Mais depuis quand les généraux de Mourtena ont respecté la Constitution? Donc il faut être réaliste. Le seul dialogue d'Ari souffrant à la Deuxième République, c'est la révolution, le commandement militaire. L'armée, d'une manière générale, l'armée et les populaires, ce sont nos enfants, nos frères qui sont là-bas. Mais le commandement militaire, c'est bien Gaïd Salah, je ne sais pas, les généraux. Donc le dialogue et d'y annoncer Gaïd Salah, ce n'est pas, il ne va pas aboutir, il n'aura pas lieu, mais je garde les deux, les trois, les bénirnés. Justement, ممكن نروح هنا مساء عرب عزيز اديني برك يروح بدوي يروح بن صالح ديال ساعه وثمن نظن يا هل ترى ديري الديالوج يلها حاجه العاي هذا يقف في لي بارتي بوليتيك هذا يقف في الحركه لي بارتي بوليتيك ثاني في الحاجه تخدمون accompagner la révolution. Rien de plus. C'est ils vont accompagner la révolution. Et je crois que c'est ce qu'ils sont en train de faire. Et c'est une bonne chose. Il y a des personnalités, il y a de la société civile, des personnalités de la société civile qui se réunissent. Il y a des camarades qui se réunissent un peu partout en Europe, au Canada avec notre ami Hassan par exemple. Ça, ils font un très bon travail. Il ne peut pas y avoir de changement. Mais il a وسعد شو غنرجو سي بن صالح وسعيد شو غنرجو سي بدوي هكا شو غنرجو نتراجو سي قايد صالح le pouvoir réel mais il fera une solution mais il fera ما ستيل تحمل تمورتيس ماشي السيستم يتحمل دونك ما باش هذا دينين اسكو انوار يقبل الناس ساكي même les partis politiques. Alors, on a un dialogue, une conférence nationale avec Bedoui, une conférence nationale avec Ben Salah. Je ne crois pas. Donc, on tourne autour du pot. Mais vraiment, une vraie conférence nationale. Mais qui c'est l'armée et le peuple.
c'est le commandement militaire et la révolution. C'est pour ça Slimane, il prend les Algériens pour des canards sauvages. Mais زراني الجزائريين زران بلي انت كحكم انت مورت الجزائريين زران بلي انت اللي تحرك لا جوستيس الجزائريين زران بلي انت غير الشاف ماشي بن صلاح الجزائريين زران الجزائريين اشتكي. Je ne vois pas pourquoi. D'ailleurs, le seul Eric Raymond, nommé par Bouteflika Mazali, c'est bien lui. C'est bien lui. C'est parce que voilà, le Houkouma parce que je suis Exactement. Exactement. À titre de quoi il va être après. Donc aujourd'hui, il faut être réaliste. Il n'y a plus de travail constitutionnel. Soura, elle a une frappe sur la Constitution. La solution, à la truc vénézuélien. Imaginez un moment, mais le Wiki français, la Constitution, la révolution va créer ses propres instances. Il est légitime, et c'est légitime, c'est légitime. À force de ne pas écouter le peuple, et c'est pas sérieux. C'est très très sérieux pour le peuple. Mais ça, il y a des l'histoire. Il est déjà, on a des varas de l'histoire de l'Algérie. Donc il faut faire attention. Jusqu'à présent, la révolution, le peuple est pacifique, tranquille. Il n'a pas imaginé d'action politique. Elle est frône si les institutions, il la respecte. Et c'est très important. Il a un prix Nobel de la paix. Je crois qu'il a raison. Je crois que ce n'est pas خطر الشعب ماكي ويفيغ عليه وفريد اثن الحكومه ذو الحكومه راه يتفغني وفريد باش راه غديني الى عنيت نقول بن صالح تمديري باش راه غديني يضرب في السماح يضرب في يدي قبل رمضان صديني صح على نون اون با بزوان On n'a pas besoin. La convocation du corps électoral. La convocation du corps électoral est convoquée parce que Salah يطوف الكدر les élections à Massara Azoumainagi. Donc apparemment, voilà une autre convocation de. Est-ce que c'est d'abord est-ce que le Conseil constitutionnel est légitime? Est-ce que Ben Salah est légitime? Pour le corps électoral. Il va convoquer le corps électoral. Est-ce qu'il est légitime? Est-ce qu'il est légitime? Non. Le chef de l'État, il a le droit de convoquer le corps électoral. De quel droit? Le chef de l'État par intérim. C'est très important. Par intérim, tu sais, il يحدد le rôliness d'abord, attention, il يحدد le temps. Il ne dépasse pas 3 mois. Ah oui. Il ne dépasse pas 3 mois. Aujourd'hui, même des convoqués le corps électoral, ça va dépasser les 3 mois. Parce qu'il doit. Soyons sérieux. Soyons sérieux, il faut aller vers une transition, un mécanisme de الشعب. Où le chab, il sait se prendre en charge. Le génie du peuple algérien. En 62, Slimane, mais France, toutes les institutions de l'État moussant, il ne restait rien du tout. Le peuple, ils ont pris quand même en charge le coup d'État de 62. Ils ont pris en charge la révolution. Ils ont pris en charge leur pays. Ils ont dit les vrais. Après que c'est Oujda, un coup d'État à la révolution. Ils ont pris en charge leur pays. En 90, Chadli, il a offert l'Algérie à un général. Un général, à défaut de faire une guerre de libération, il a fait une guerre contre le peuple. À l'époque, à 8 kilos contre le peuple. Donc aujourd'hui, le Zaïr, الشعب نسيت يحسن الشعب نسيت يحسن الشعب نسيت تحارب الفلاس ظل جونيس نسيت تحارب الفلاس ماشي دويدي سو ني با فري سو ني با فري باسكو لو كان سعين الجزائر تقول وننسن لو كان حمل انت مور تنسن اللي يكرت الشعب allez vers une solution. Deuxième République, oui, pourquoi pas? Et Deuxième République, des mécanismes de transition. Mais nous ne sommes pas les seuls à faire ça. Les pays développés, la Tchécoslovaquie, la révolution du velours, la Tunisie, la révolution du jasmin. Oui, dire à côté. Prenez l'exemple de la Tunisie. La révolution du jasmin, pour prendre quelqu'un
qui est crédible. Il a fait la transition. Il d'une constituante. Ils sont tranquilles. Ils sont tranquilles, ils ont réhabilité les institutions de Mortensen. Les institutions, c'est un pays qui attends, c'est un pays qui se résout, c'est un pays qui se réjouit, c'est un pays qui s'awadnara. À partir du moment où les institutions n'ont jamais été respectées par ceux qui gouvernaient le pays, c'est tout à fait normal dans la société. Donc, le seul dialogue sérieux, c'est entre les généraux de l'armée et la révolution. Qui représente la révolution, c'est des milliers de personnes, des milliers de gens à la diofrère. La structuration الحراك خاطر تصديق قانتو مومون دوني تورا لي طون الحركه كي نعتقد ولايا تسعو قراي اي تمسلاين يس ماذا قال ازكى الى الديالوج au moins تفكن خرصوم تفكن دي ريبريزونطون قاني يا با دو كونسونسوس ميم او سان دو سو حراك كابوين وذما تفكن اسمسخن اسينين فوالا تاكسين ذم كي ترى توكشيني لا كيستيون كي لا ستركتوراسيون الحراك يوكن ماذا قال الى الديالوج سيازكا هذه شعوني هضر سيسميس فلا باش هاد ولاش لي ريبريزونطون de l'IQDEF. Il n'y a pas de solution de l'IQDEF. Il y a des solutions. La société civile, les militants, le peuple, les pancartes, c'est une constituante qui les marches à Alger. Il suffit de réunir toutes les cartes qui brandissent les gens chaque marche. Vous allez faire, il y a de quoi faire une constitution. Il y a de quoi faire une feuille de route pour la transition. À la transition, à Sagui Boussen, خاص مجال تكتوين les partis politiques, dans la société civile, il me semble que la pluralité c'est une richesse. À Sagui, il y a deux tendances. De la transition. Il y a ceux qui veulent une constituante, il y a ceux qui veulent une présidence collégiale. Déjà, en fait, il y a deux tendances, deux grandes tendances sur la manière de gérer cette transition. J'ai lu une contribution qui a été faite par Moukhanet Larbi, elle est très très magnifique. Il explique même en fait, même les deux tendances peuvent converger. L'une n'exclut pas l'autre. Il expliquait comment doit être la transition en passant par la présidence collégiale. Il expliquait comment... la constituante. La constituante, bien sûr, c'est une manière, une des chemins qui mène qui va gérer la transition. Voilà, mais qui va nous emmener vers des élections libres et transparentes. J'ai bien aimé son analyse. Il a même en fait appelé les risques de la constituante, même de la présidence collégiale, comment désigner ces gens-là. Mais je pense qu'en fait, ce n'est pas un problème. Il y aura des instances, on peut aller jusqu'en bas de l'étage de la société et désigner des gens et monter pour avoir une présidence collégiale. La même chose pour la constituante. Qu'est-ce qu'on appelle la démocratie? Parce que même avec la constituante, avec les élections qui sont même avec des élections libres et démocratiques, il y a toujours le risque de politique liberticide. Il a quand même c'est qu'une fraude qui ça fait 62 la Sagina, la nuit coloniale, nous fait des gazanis de jamais. Normal, jamais un pays dans le monde entier défend la colonisation. Il sera une assemblée nationale. N'importe qui c'est un homme d'État. N'importe qui oui, ce n'est peut devenir un homme d'État. On fraude de la nuit coloniale. Donc, on ne sert à ça de le faire. À ça, on connaît un chose qui l'a fait. On se souvient un chose qui l'a fait. Il s'est
Donc, qu'est-ce que c'est la liberté? Qu'est-ce que c'est les droits de l'homme? Qu'est-ce que c'est la démocratie? Qu'est-ce que c'est l'égalité hommes et femmes? Qu'est-ce que c'est la liberté d'exercer d'exercer sa religion, sa confession, de se reconnaître dans une identité? Tout ça, si on ne se met pas d'accord sur ce SMIC, parce que c'est le minimum pour garantir cette transition. Moulèche, on aura une transition qui restera toujours dans les girons de ce pouvoir. On va retourner toujours Zalana Hanana dans la même sans ces garde-fous. Voilà, il faut qu'on se regarde bien dans les yeux entre Algériens et Algériennes et se dire qu'est-ce qu'on veut, quelle est l'Algérie que nous voulons demain. Et à partir de là, je pense que la transition, on trace la route vers le progrès, la modernité, ou Inch'Allah. Oui, là, Monsieur Omar, le standard il y a, il y a une grande décision que تموليني c'est la veille de vendredi 16 مرحبا يس دونك الخطوط مفتوحة يعني مرحبا باتصالاتكم مساء 4 يدرد مساء عمر لا ترانزيسيون ايتا عربي في كد تمولينيس طلب ابراهيمي في كد تمولينيس علي يحيى بن نوري في كد تمولينيس سعيد سعدي في كد تمولينيس لو اف اس في كد تمولينيس حماسي في كد تمولينيس عمت تكتيوين تقصت مشى قلنا راه مسار بازوت مازال باسكو كندير البوفوار هي اللي داخل لارمي كشم كيتورا تورا يار وذي سوثورن لا كونستيتيونت وذي سوثورن افيك ان بريزيديوم لا كوليجيال ذم كيتورا تكشي تامولي كرايك في لي ميكانيزم لا ترانزيسيون سور كال باز كيتورا اتكمل كان كوان عمري انا دور شكيت نيكون 62 اوين دمر يزمر هذه سلحو ثمور البريزيدون بغا كتسمكاوي كاع كيركاز النية الكلي أربعة كي يكشمن سي لا دي طفل لارمي دي فرونتيير وان غانت وان فانت دونك اوجوردي اسمي دارن بودياف سليماني يتحمد الله يرحمهم الكلي وي يعني تنجي مزرويه تنجي لو ريجستر مزروي بو امبورت غادي نزوار سي لا كونستيتيونت نغاد نخدم ان غوفرنمون دو ترانزيسيون نغاد نخدم من بريزيدونس كوليجيال ايوا كي سي دي ميكانيزم C'est des mécanismes de transition. Peu importe un certain زوار. اسمع كده ويسمح لك اسمع ويستم كده تراجعون سين يونسي في جيت يونسي دي وزيو مسار بعض ولا غورك انا عارف جيت نعم محن سي في جيت. السلام عليكم. وعليكم السلام. يا سمي ازول لك ساعه العيد. انت سلا بريمير فوا على دار على الشان المغربيه. غادا كان بون كولاش جماعه كيتصفى مع ماتش في جايت. بعد يروحوا كاع مي لا كاك منوي لاريو راح باش تروح نطرش في الدنيا كاع شفار فوفاري راح نفرخ من الدار ملي تدونا زيد هذيك من الدار اذا قتل على واحد المدريات ديك يعني كري روحنا راه لي ديبيتي يطفن لا دار روحنا راه الميوري روح نتا لي زابيوين ونوار سما كي هذا مارش عندك سورتو اذا كذا فاتها كملتو افافاس لا سيكسيور ودا ميزور ماشي يعني ما وتاد قريت ديبيتي لا افافاس لا فران الى انكير ميليتو افافاس كتر فان ديسين كملتو كما اللي قم قلبوفار ديبيتي دينا كتب ديسفا تيقار يروحوا كاع كوزرار مشى نروحوا ما مازال الديبيتي سورتو اذا كذا افافاس العياتنا على عسكري هنا يسفاس تسينا لا مازال رغم تدريمت حمل تدريمت كما كيقار يروحوا كاع كما غادي يدريم الحرام ابو عالم من السن ميرتوس نا غادي السينون ويترا دار الميليتون العفافاس سيدي ديبيتي العفافاس يقيمن دينا مازال الثاني دريم الحرام ودف غوفري زادي تنا كيقار يروحوا كاع دايبا يدنا مثلا صاحيتهم يعطيك صحة الميرت هنروح على تيزيو زويز نعم ماسي سي تيزيو الو ماسي عمار سي تيزيو الزول فليك صح العيد السلام عليكم الزول في الاول صح العيد وين صح العيد يسلمنا نتمنى نتيني مولا شوالي بمية عرفة ديال الضرب في الجروب دو وجدة بغاو ندينا نسبرو باش تاي داكور فازي
إلا شي سنين السنين هذيك كنا في الدواء سارقنا بريد أنا ونصري ذا شارع نخدم ان جروب دما الفوتوري ديال سانسي وجده يسفسد لموش مراك وصعب شو ديال قيمة يجرى ولا السلاح الجديد لنا الزمان اللي نصورنا ما بالكندا شحال نتسمر وزيد يحبوبنا ثلاثة نقول السقور نجميت يشمى وكذا تيخدم نروح الحراجة إثنا ويجاز يموتن فغابولا الزراعة تعرف صفة البشنا أجيزان ولاش وين لا تيخدم نيشنا تصرد زعما ما عطوك زي سالي بويا واحد دعنا دير موجود صغير في السجاد بريما نتسوها بان الكريم بلا قاسم كملنا على نسيلي لعب قابل الشاني نكوني نتصل هما نكوي ونزري عندنا انت زرار فراني كنا دموي خير لابد ديال البرلمان دابا شي شيء كيما 40 تكفى لك المعنى السلام عليكم ما دير كاربي دلوقتي تلميرتي يعطيك الصحة نروح على الجزائري عبد الحكيم سي الجزائر أزول سليمان صح العيد النور الزول في الليك صح العيديك صح العيد النور مدكل عزي ساعات عمر أساني غير عزي سوا 96 97 كاين لورغانيزاتور الميتينغ عندها تحترض يصاد سكولير كبكيت يعطيك الصحة الواحد ديال مدوكالات من تسليمها كل سنة وسلام غاسل عيد تسعدي تمربوع يعطيك الصحة أساني هيك مثلا غنكروش كبكيت لي ديبوتي اللي فاس ديما هنا سنو هني قد شنا داك الجزائريين نسنيكم واش هو الجزائر في الدكان إن ديك مثلا عزيم دا كل l'Assemblée constituante, présidium, gouvernement de transition. Les trois, le présidium avec le gouvernement, on préparer l'élection de l'Assemblée constituante. Avec deux écarts d'une Algérie nouvelle, une deuxième république. Ça demande une Assemblée constituante. À la prochaine. يعطيك صحة تلميرت عبد الحكيم يعطيك صحة نروح لتيزي وزويتنا خالد سيدي زي وزو خالد خير سليمان خير سليمان صباح الخير صحة لعيدك صحة لعيدك لاباس تلميرت كاين دينا ولي هو في الحراك ولدك ان شاء الله وي توالير دانيرمون العرش باد ربي سورتو لي جان ولا نقصن مليح لي جان je suis toujours sur Alger toujours sur Alger pour dire ma grande uniquement le barani je me غادي va juste الثورة كاين pour les Algérois de préférence normalement il y a 5 millions d'Algériens sur Alger normalement le minimum est de 3 millions normalement parce que les كتمثل ساعتهم كل les Algériens مالا بينا عن برك انا اول في الباب الالكتروني كيديروا فانا كان مازال وين دو بريفيرونس كيتمثل تاعنا وكل الجزائريين سبيسيالمون باش يفتح العصابات هذيك ماشين وراونا اون نوفيل في الو كمية ولك يا خالد كمي ناس دو بريفيرونس فهمت ديك تاعنا لي زالجيريان سورتو راه مش طاحراونا باسكو كيتمثل تاكي on a marre, ça fait longtemps qu'on vient de souffrir, on a de préférence on s'appelle elle geste un poste. Mais le bien de la famille parce que le rachis ou la اللي هضرك اللي صاب سيكون باش قبل الحركه ينقص مليح. أسد رمضان يخمنا كان، نقول رمضان يخمنا كان خاصو ما دير رمضان فلان بلا شكاز كذا أنا كيت أزكى سور موا تفنطاس الغاشي ديالهم. الغاشي مثلا تشبه في العقليه صحابك الباب الالكترونيكي مثلا تدرع البوازونس اللي شاع جو سوي سول مبني نتغاكي تفردي. يعطيك صحة خالد تلميرت يعطيك صحة نروحوا العاصمة معنا فاتحة من العاصمة. السلام عليكم. وعليكم السلام تفضلي اختي. صحة عيدكم. صحة عيدك. وكافة المسلمين والشعب الجزائري خاصة الحراك. تفضلي. خاصة الحراك حييهم حييهم نحييهم. حييهم مليح. الو السلام عليكم. تفضلي اختي تفضلي راك على المباشر تفضلي. فوالا نحييكم كاع نحكي والشعب الجزائري كافة والمسلمين. ونهضر في هذا واش الموضوع انتم راكم داخلين فيه؟ أنا نهضروا على الحراك تاع غدوة أختي الجمعة رقم 16.
ربي يبارك لهم ان شاء الله، ربي يعطيهم. نقول لهم اصبروا وصابروا ورابطوا. بارك الله فيك، شكرا. اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. وقيد انا حاجه ان شاء الله نطلب له ربي الهدايه من عند الله. اما الانسان ما عنده ما يدير، ما عنده له مسببات، اما كلش من عند الله تعالى. هذا ما يقدر له غير رب العالمين، وما الانسان مسبب. وان شاء الله يكون الحراك هو السبب نتاعو. سمعت اخي؟ الو، تفضلي اختي تفضلي. وتحياتي نشكر هذاك زوينيه وزيتوت، تحياتي ليهم مليحه. شكرا فاتحه، بارك الله فيك، شكرا. نروح على باريا، يدنا محمد سي باري. زلفلك سليمان. الزلفلك صحة عيدك سينا ينفقون في الحرمة سينا صحة العيد نون. تلمير صحة العيد. كانت دينا بلين هضرة في الإسلاميست نكتر باسكو الإسلاميست تسميولين هما لون 91 و88 توغ ديجا لا ديالة الجيران توغ 16 ديجا كيسنا داخل الجوامع. ومن بعد سمي يولين داني كيسن داير الإسلاميست يوقفني دو جروب ولاش كونفيونس ديالهم باسكو ظلم بلي لا ديالها تاع داخل اسمي ديسا بوتفليقه يسيول بلي داروندين وسعد شخص يخدم ماشي لي الاسلاميست يسيولي لا ديالها تاع الجيريان باسكو الويدين نوالو السنه كاع داخل الشعب لي ماش الويدين اللي يزلوا الغاشي يبنط الحي توسا الويدين يزلوا الغاشي الباشا كان دينا بلي بالك الغاشي داغلين البياج نتبع سي تري تري امبورطون باسكو سنه كي بغينا نديرنا وانا باسكو يدو فينا لا سوليسيون بغينا درنا الاسلاميست وانا السنه كاع نلعبوا فوالا هذه شوف غاديين. يعطيك الصحة محمد تلميرت، يعطيك الصحة تمغنينك مسا عرف عزي اكزماك يا بويس هيك باش تصلوا خدمة كمل فوق يعني لي ميكانيزم ترانزيسيون دونك توقف اول لا كونستيتيونت لا كوليجياليتي دابور خويا عمار تيجي وزو غصفري وساسينا يعطيك الصحة. حكيم فكايس effectivement يعني on a sillonné presque tout le territoire national باش نخدم خلال الجمعة نعم باش هدني اسمك تيديون بوحفيف مولا شغلي فاسيل من هذيك فوتر اوتوريزاسيون. اسمك تيد جمال عطا c'est un grand militant il a eu un AVC تمنية الشفاء ان شاء الله تمنية الشفاء لهنا جي فيو كيلك فوتون نتاعك داكل سي سعد ولد الحاج تيجي وزوغ مسيو سامي يروح نغرس ولا انت يصفرحي يسلي فوتوني اون توت اونيتي سينا جمال نتمنى لك الشفاء لهنا ان شاء الله ديسي بو طون دوغارد اماكن يثلث سور لي ريزو اماكن يثنيض يعني غران ميليتون كو تو as toujours été. Effectivement, les mécanismes, on m'a mis de l'inflation, peu importe. L'essentiel, c'est que Gaït Salah a et je dis bien une volonté politique d'aller vers une deuxième république. Gaït Salah il sera obligé d'aller vers, de sauver l'Algérie au lieu de tenter à chaque fois et en vain. Il ne va pas réussir. Chacun de sauver le système. Chacun de sauver le système. Donc aujourd'hui, il est interpellé. يهضروا في ذمن المجاهدين الشهداء يبقى إذا من الشهداء aujourd'hui السي قايد صلاح t'interpelle pour sauver l'Algérie avec le peuple algérien. Aujourd'hui كي تساوى النظام ناقين الشهداء يوكلني à sauver l'Algérie. Ne tente plus de sauver le système. C'est trop tard. Le système اللي تروح ذاكني تسكت ديوس تخمم ديوس تخمم ديوس. Aujourd'hui il est temps أتخمم ديال الجزائر والجزائر وزمالات تخمض وحدك وزمالات تخمض هكذا بن صالح اللي روجتي دون لا بوبيل ديستوار وزمالات تخمض هكذا بدوي اللي روجتي دون لا بوبيل. Aujourd'hui le seul اللي يقيمون سي لو كوموندمون ميليتير هكذا الشعب تبغي تسوفي الجزائر هذا شعبك ديقار ذا يكين تنادي اخليك تنفرض ونضار عند غير تفرض سي تاريخ والدتك مدخره كان التاريخ فوالا كي تمني لو ديالوج هذا اللي غير لو كوموندمون ميليتير اكد الشعب اكد لا ريفوليسيون الجيريان سينو نكمل هكا اما كيدينا عمر توتالو الحانون زانون دورني القانون هذا ما نفادي منا نبعد عامين 3 سنين اونتر طون وإلا قارنتو ليكونومي ناسيونال اللي تطلب دو ريسيفوار دي كو الشيفر خاطر يديه مع الوقت يديه مع طاس ما عرف عزيز 80 الطو دو ليشونج يعني يصوب بدا 80 دولار وهاك دابورتي 80 دولار كان لي ريزيرف دو شونج احتياطي ليكونومي ناسيونال لا روسي ان كو
Le social a reçu la crédibilité de l'Algérie à l'étranger. أثوانا بدوي كي ساكي لا روسي العربي السعودية المير وصل غادي نوال المير بيضا المير ايكيفالون ان فيس ادجوان المير ان فيس ادجوان دونك لا كريديبيليتي دو l'Algérie اثنا سخنوا سن الجزائر دي برا يكون شعب الجزائري اسكو ساكي كونترارمون انا ولكي بغانا نسخنوا سن الجزائر برا الشعب الجزائري في التقريات aujourd'hui c'est une fierté de dire partout عندها دير السن كذا الجزائري والجزائر كنا غنتمانيفيستي pour une deuxième république on l'a toujours été c'est un bel exemple اللي نفكر الى عام كامل الدنيا كامل اسلمان تسمح الله عمر كان واحد جبتني هاد الهضره في فخار اي باسكو لقيتو راه يعني لي بريزوني دومبيليون عبد الله بن نعوم سلاح نازل الحمد لله عبد الله بن نعوم زعما سيير ام داك عوف يعني كنت عوف ديك كان يعني غرمول وكيله سلاح نازل يعني حيت غرمول برينسيپ سلام غرمول ليبيري حاجه غرمول il a été libéré normalement il a été libéré حاج غرمول يفرض دوبينيون اللي تفرض حاج غرمول فاش تفرض يخدم يبون 4 كونتر 5 موندا دونك الساكي نغان خاطر لون بوسي باش هذا يموت دكتور كمال الدين فخار سنغت الفلاس يعفو ربي اللي حسن ربي توافي مولانيس يتواشولتيس ايال يعني ايال ميليتون ديمقراطيك داش راه سنين غير ويكي صوض مركز قال مي يموت تكون ويتينغان داخل الحبس يا يبض العيد ثالثامد يكون دياري من اللالون يوكنا تغمم النونة بركان خاطر ولا نون دي بركان كون وين يا نون تشقع مثنا السوق يعني السوق نسناني لي شانزيليزي ماشي السوق راهو الدكتور جمال الدين فخار تشقع مثلا تنطليل بالك تصنطقن انزا بابا السن بالك تصنطقن بابا السن بالك لا شاديني خاطر وكيد الباطل القران خاطر جمال الدين فخار ديون كمال الدين فخار ديون يديكرن يسعى شو على يافونسي الطبيب يسعى شو على يعيش بيان يختار لا ريفوليسيون يختار لا ديمقراسي يختار منو غف تقدود يختار منو غف الجزائر ما متمر تما شفت الرحمن بمسكين هاد الحقوق مع الوقت كيسرى وقتي مقبل كمال الدين فخار خاطر نيني شقع نغدا الرويس ارثم قبرتيش تشقع باش كنا مار هاد الصندقنا نزا بابا تسن ودي انتقال بابا تسن يموت دي الحرمه يموت ذا مجاهد لا ريفوليسيون يموت ذا مجاهد دمجو هذا القران لا ريفوليسيون مقبل كمال الدين فخار ثنغام محمد تنالت خطر يوغي الفاطل نون مازال بالك تنغم وياض مقبل محمد تنالت ثنغم جاعوط ثنغم طاس مقبل ويكي ثنغام اوسي بودياف مقبل بودياف ثنغام عبد الحق بن حموده ثنغام طاس ثنغام حشاني اون 62 وليد يحارن تامور تظفرمتنا مثل نغام كريم بالقاسم يعطيك الصحة كريم بالقاسم ذويا غديتني شو عبان رمضان معنا غادا سنيني اكن يبغوت نغاما غير كازون اكن يبغوت نغاما ثلاوين وتزمير مالا غاتنغما سيرم اذا ديلولن لو 22 فيفري 2019 اكن يبغوت خدمم وتزمير مالا تنغما سيرم يعطيك الصحة مسا عرف عزيزي ويلا 20 سكوند اوليك تقرا يدهما الوقت شايد اللي غاد ند كلش يمثلنا سي ليموسيون دي تمثل سي ليموسيونيل تمثل باسكو يباط يقدر ندير مول الجزائر le poste que j'ai fait à Sni Laïd, c'était une image qui m'était passée par la tête, un petit gamin de 12 ans qui connaît pas qui connaît à peine son père et qui demande à sa maman un ديال verre. المشرس فهمت يمت سافوجيت ثوجج à son âge إمي 62 ans باللي بس ينغات البوفوار غينا غيحكمن زيكني غيما قرايد هذيك ثاني تودينا ثاني وسفروا كني باباش ينغات بيسقسا ميس مجاد يمس يني عندي لا بابا سيني ورتقوا ذمي باباش ينغات روميا يدورا ماشي واثين غان ان وام كلا الصفام دي وكيرودن 2 ans باباش يموت بلا ليبرتي يخدم البوليتيك يدافع في زرفان بومدان يوكرود عماين باللي باباس البوفوار اللي تينغان يعطيك الصحة مس عمر ترملي ثلميرتي كثم قراحات غاف مسليني كاتفكد مسا عرف عزيزي غن ثلميرتي ستم قراحات باسكو مسلاي ديفكد
اني لا ليموسيون اللي مطون وسيرم دينا ما كنشكر هذا انا كيت مزيان مريان اصحاش فامي بالقسم بخروفه والصونه وين ما تدفن واقيلا بروبليم تليفونيك تلمير تنطبقوا هذاك يديري ناس كتفون قشوش مشوشي ولكن داني تيكل تاكيا سنين باسطه الى قاعد تسلم. يقال انه هناك خطاب هام لرئيس الدوله صدعونا بهذا كما كانوا يقولون بكري خطاب هام لرئيس المخلوع ما على بالناش واش يصرى ديسي العشيه بالك يكون خطاب هام ولا تمسخير في تمسخير. جاكم دخل هنا بقاو على خير يعطيكم الصحه. شاد الغلطة يلي برجالك كان انتي